نحنا يا شجر فترتي نساتهم دما فتح من شوتي سلام زخبركم سمعتنا دمص حفاش إيرترا نقواناو بوليتيكاو معولتات قرنا أفريقيا بزملكت ببريزيدنت إساس بب مدرخو مالت كابشحن 1991 جميرو كساب حجين استوهبه تنتاني أو مبرهي بأبالات جنبار إمباسي قدسات بوليتيكينيتات بتمساسالي أبزوبا قرنا أفريقيا زتوكوري مجلسات بفلاي دحر غلتشحن 18 أمونغو إيرتران إثيوبيان سممع سلام استفرمه سلساو متحبار إيرترا إثيوبيان صومالن مسمر مسحازه بجاندا ويانه بب مدرخون استفصمه انقفاتات كمون بأمريكان هاجرات معرابن استوهب قبر ملسي كابتي ودعوي كونت بمبقاس بتخاتات كم زغرنا لكم الزكاريو از حجي ابلعلي إيرترا بزحيلن بزتودبن زكايد زلو مسرح مسيطان نلؤلاونت كبرن ميزانن هاجر زفتاتن ببقوان زوهاب مبريتات يخون زوسر سقومتات اقدا عبت حساسبا هزبن منقستن إيرترا فصوم كم زينا برقيركا حدش ترئيو خوينو كوسد ايقبان جاندا وياني كاب سلست حدار كل تشحن عسران جميرو نسمين ازد كيعو اوش تغلت صومن نأساسيتو كي ترفي آمينون اسكيرون مجمرتانا بدي سابا كسيلونا بإيرترا كابونا ملاك ارنا افريقا متقعت بموساج نزنبرو سرعتات فراريسو ابقرنا افريقا نزغالبو موچو فرس كوينو كقرب زنبرو حلم مسبننه إيرترا بمبال ببزملكتم كابستوها بمبتاتن مجلساتن زتمحللفو حبريتان زمسكرو حقيو بزي مجنان ابقليو تنبيت بزمسل بايتو صتا نلل 10 تخلته غزي بزعبا تግራይ تاكيبو فرال بخوين تاريفيو حبرت اوروبا بيت مغرب تاكوتا كلهم ببز مسلم زو حزو وسنتات تمليسو كاب حفرت اليسوانيو زملكتومن زي ملكتومن ناتلافونو اداوم ناب إيرترا كوت اوطو تسميع من تراي منيام كمتي نغلعا تاتتلمامدو نبوليتيكينيتات امريكا دما إيرترا كم موصي افهم ولا انت جبرو عبايتا زمصو لوطو وي زقيرو حق يلن بانصارو نابتوم فحبتن كأتو زنقدلهم هاجراتن حزبن منغستن زياده متأسارن من نبابن حدنتن فتير اللوميو منغست إثيوبيا منغست أمريكا قبل علي إيرتران زمحللفو بيناوي وسانه اقدا بمقوام مرغسيو انصار منغست أمريكا انصيريو اتي كقصعن كاقدن زلوو كومون كاقد زقبو جاندا ويانا كنسو قبل علي إيرترا وسانه اقدا متحللاف ندليتن ملختن منغست أمريكا زنصر مخانو بمغلاص طفاش وسانه مخانو بمنغدي مغلص قدات وصا إثيوبيا انصيرو منغست أمريكا بمانكان نخلسه بباديلا ناي مغحات شوهاتن مرواي كمون هاجرات أفريقيا كم حلاين تقدسن مسيلو كاف مغرب عدي وعلن كلن هاجرات أفريقيا كم تنسزبلو بغلت آقارن دو كبلا كاب صقعتنيانت استناقفا نمقبار بزبل هاجرات كم آقوا كابزا مسلا ودبات نمسر رازن نبوليتيكا قرن أفريقيا نمدخامن فحبتن مبالن نزبل حبو أجندو أبي إثيوبيا بمتبار نناي مشقرار بوليسو بزقبا أنصباريق ويركب زغبركم سمعتنا منغست أمريكا بمنقد جاندا وياني نقرني أفريقيا بمقوصار أبلعلي تشاينان روسيا نزبقوس السور ميلا مقوصار جاندا وياني بمنقد كلات عفرن أمحران نمعواتو فصم دكاسان اللي كوينو نغرنا أفريقيا مسكيح بحري بزتاساسرن زقربه بزبالو مسمر كل العفر زكاية دوكينات كعوات زي مخالو كلن هقرات قرنا أفريقيا زحن مسالو تنقلات نمتقبار زتفعل ليه سايكتات كفت سمير الله كابو نكينات جاندا وياني بغدتان تزاورن منقدي متبعن محقازن أبقرنا أفريقيا سلامن رقاتن كم زي اللي زن صبارق سنامرا وكينات مكياد
ዜጋታት ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ንኣብነት ካብ ኢትዮጵያ ብዝቐልጠፈ ክወፁ ምፍራሕ ዝተሓወሶ ፃውዒት ምግባር ብመንገዲ ኦባሳንጆ ዝካየድ ሽምግልና ብዝቐልጠፈ ክትግበር ምስግዳድ ረድኤትን ካልእን ናብ ትግራይ ዝበፅሓሉ ባይታ ክጣጣሕ ፀቕጢ ምግባር ብመንገዲ ሕብረት ኣፍሪቃን ኢጋድን ዝተጀመረ ተበግሶ ክሰዓብ እናበሉ ብካልእ ወገን ጃንዳ ወያነን ሸኔን ናብ ኣዲስ ኣበባ ዝገብርዎ ገስጋስ ብተዘዋዋሪ ምትብባዕ ጉዳይ ኤምባሲታትና ፀጥታን ሓለውኡን ዝያዳ ባዕላትና ሓላፍነት ክንወስደሉ ምናልባሽ እውን ከም ኣፍጋኒስታን ንዜጋታትና እንሕግዘሉ ባይታ ከይፍጠር ስለ ዝኽእል ኩሎም ኣሜሪካውያን ምዕራባውያን ካብ ኣዲስ ኣበባ ቀልጢፎም ክወፁ እናበለ ራዕድን ሽበራን ምዝራእ ካብ ዝጥቀመሎም ሜላታት ቀንዲ እዮም። መንግስቲ ኣሜሪካ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ንሓድሕደን ከም ዘይተኣማመናን ከም ዘይቃደዋን ኣብ ጥርጥር ከም ዝወድቃና ምግባር ንኩለን ሃገራት በብውልቅ እናረኸብካን እናዘትኻን ተላኣኽቲ ንምጥራይ ዝገብሮ ዘሎ ፈተነ እውን ከም ዘሎ ኣብ ሱዳን ኢትዮጵያን ኬንያን ካልኦት ሃገራትን ዝተረኣየ ከምኡውን ዝረአ ዘሎን ሸርሕታት ካብ ዘንሰጥቕሳ ሃገራት ከይተረፈ ዝወፁ ሓበሬታት ዘነፅርዎ ሓቂ እዩ። ሓላፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ኣብ ኬንያ ዘካየዱ ዑደትን ምስ መራሒተ ሃገር ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ ብዛዕባ ኩነታት ኢትዮጵያን ሱዳንን ካልኦት ሃገራት ቀርኒ ኣፍሪቃን ዘካየዱ ዝርርብ ብቐሊሉ ዝረአ ኣይኮነን። ንሓድነት ህዝብን መንግስትን ቀርኒ ኣፍሪቃ ብፍላይ ንጥምረት ኤርትራ ኢትዮጵያን ሶማልን ኣፈራሪስካ ረብሓኻ ንምርጋፅ ዝሓልነ ምዃኑ ምስክር ዘድልዮ ኣይኮነን። ኣሜሪካ ምስ ጃንዳ ወያነ ትገብሮ ዘላ ኪዳን ይኹን ብመንገዳ ንዞባ ቀርኒ ኣፍሪቃ ንምቁፃር ትኽተል ዘላ ኣካይዳ ንሳ ንመስመራት ቀይሕ ባሕሪ ክትቋፀር እተን ሃገራት ድማ ብመንገዲ ጃንዳ ወያነ አልሸባብ ሕትን ዝኣመሰላ ክሕመሳ ፅርግያ ምፅራግ ከም ዝኾነ እዮም ተንተንቲ ፖለቲካ ቀርኒ ኣፍሪቃ ዘረጋግፅዎ ዘለዉ ሓቂ። ስእነት ሰላም ቀርኒ ኣፍሪቃ ንረብሕኡ ምዃኑ ዝደናገር የለን። ነዚ ሲናርዮ እዚ ድማ እያ ኣሜሪካ ብመንገዲ ጃንዳ ወያነ ክትተግብሮ ኣብ ክልል ዓፈር መንእሰያት ትግራይ ክሃልቁ ዝገበረት። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኬንያ ኣምባሳደር ሪቸርድ ኦማ ምስ ሓላፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ንጋዜጠኛታት ሓበራዊ መግለፂ ኣብ ዝሃበትሉ እዋን ሃገራት ፀገማተን ብውሽጣዊ ዓቕምን ክፈትሓ ስለ ዝኽእላን ብቕዓት እውን ስለ ዘለወን ኢትዮጵያ እውን ብተመሳሳሊ ጉዳያታ ናይ ምፍታሕ ብቕዓት ኣለዋ። ፍታሕ ካብ ውሽጢ እምበር ካብ ደገ ዝመፅእ ኣይኮነን። ስለዝኾነ ኬንያ ኢትዮጵያ ጉዳያታ ኣብ ምፍታሕ ዓቕምን ብቕዓትን ከም ዘለዋ ተረጋግፅ እያ። ኢትዮጵያ ምስ ዓድመትና ድማ ኣለና ልክን ምባል ኣይንፅገምን ኢና ብምባል ዝሃበቶ መግለፂ እንሆ ንኬንያ መመጎሲ ንኣሜሪካ ድማ መሕፈሪ መልእኽቲ ኮይኑ ተመዝጊቡሎ። መራሒ ኬንያ ፕሬዚደንት ኡሁሩ ኬንያታ the big four agenda ኣብ ትሕቲ ዝብል ፎርም ኣብ ዝተኻየደ ኣኼባ ኣብ ዝገበሮ ናይ መኽፈቲ መደረ ንዝተረኽቡ ናይ CNN፣ BBC፣ አልጀዚራ፣ ስካይ ኒውስን ካልኦት ጋዜጠኛታትን ብምንቃፍ ካብ ኣዕናዊ ተግባራቶም ክቕጠቡ ኣተሓሳሲብዎም እዩ። ብፍላይ ኣብ ልዕሊ ሃገራት ኣፍሪቃ ዝሰርሕዎ ዘለዉ ዜና ብምልኡ ብኣሉታ ተለዊሱ ብኣሉታ ዝተሰንከተ ወረ ምዃኑ ብምሕባር ንሃገራት ቀርኒ ኣፍሪቃ ብኣስማት እናጠቐስካ ስሞም እናነኣስካ ዝቐርብ ዜናታት ኣዝዩ ዝሕፍር ምዃኑ ብምሕባር ካብ ኣብ ኬንያ ናይሮቢ ኣብ ዝርከብ ስቱድዮ ኮፍ ኢልካ ብዛዕባ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ብኸመይ ዘሎን ዘየለን ምዝራብ ይከኣል። ብዛዕባ ኣብ ናይጀርያ ዝርከብ ቦኮ ሓራም ብኸመይ ምትንታን ይከኣል። ብኸመይ ብዛዕባ ሩዋንዳ፣ ደቡብ ሱዳን፣ ሱዳን፣ ኤርትራ፣ ሶማል ምዝራብ ይከኣል ብምባል ንኣዕናዊ ተራ ምዕራባውያን መራኸቢታት ብምንቃፍ ንኽብርቲ ሞያ የራኽሱ ከም ዘለዉ ብምሕባር ኣሜሪካን ምዕራባውያንን በተን ከም ስቴርሶ ዝዝውርዎን ኣገልግሎት መራኸቢ ብዙሃን ድልየቶም ከም ዝገብሩ ከም ዘቃልዖም ካብ ዴይሊ ኔሽን ዝተረኽበ ሓበሬታ ኣነፂሩ ኣለዎም። ዝኸበርኩም ሰማዕትና ንፖለቲካዊ ኩነታት ቀርኒ ኣፍሪቃ ኣብ ትሕቲ ምቁፅፃር ንምእታው ኣሜሪካን ሃገራት ምዕራብን ዘካይድኦ ዘለዋ ስውርን ቁልዑን ተንኮላት ብመንገዲ ጃንዳ ወያነ ንምዕዋት በብሰዓቱ ሓድሽ ሜላ ሒዘን ካብ ምቕራብ ኣይተቆጠባን። ብወገና እቲ ንሕና ያኢ ሽግር ፈጠርቲ ንሶም ከዓ ፍትሓ መንጨውቲ ዝብል መረዳእቶም ክሳብ ዝስበር ካብ መስመርና ስድሪ እውን ትኹን ፈልከት ኣይንብልና እናበልና ናይ ሎሚ ትሕዝቶና ንዛዝም።
ገንዘብ